بابا چئي ٿو هن دنيا جو مالڪ رب آ. ڇلا رب ضرور آ. اسان مسلمان هن رب کي سجدو ڪندا آهيون. هڪ ثواب جي خاطر تون هڪڙو سجدو ڪر پيٽ جي خاطر. واه واه سجدو ڪيئي. ظالم پيٽ جي خاطر ڇلا هن ڪاٺي جو ڪمال ڪر. هليا پٽ. هن پاڙي جي هنن ڪاٺين جي مٿي پنهنجا چارئي پير جمع ڪر اور هي لکي راني وارو ڪرتب ڏيکار. ڇلا آسري جي دنيا، آسري جي دنيا، بي آسري جو خدا، جو پرن وارا اڏي ويا ته بي پر جو خدا. هل. ڇلا هن پاوي جو ڪمال ڪيو آ پٽ. هن پاون جي مٿي هلي ڏيکار. ڇلا نا آس هوئي گا نا پاس هوئي گا وہ رب ڪي بندي جب تم جائي گا دو گز تيرا لباس هوئي گا. هي گاڏيون، هي بنگلا، هي ٻنيون، هي ٻارا، ابا سڀ ڪجهه هتي رهجي ويندا. انسان سان گڏ ويندو ته سر ٻه گز ڪپڙو، جا انسان جا ڪردار، جا نماز روزو هٿ جي سخاوت. ابا هتي گهڻئي ماڻهو سوچيندا چوندا لا فقير جادو ٿو ڪري، جا ليلي ۾ جادو آ، جا ڪاٺين ۾ جادو آ، جا فقير اک منڊ ٿو ڪري. مون کي رب جو قسم ان ۾ جادو ناهي. هي جانور منهنجو پڙال آ اور ان جانور تي منهنجي محنت ٿيل آ. هڪ ڏينهن جي محنت ناهي، هي منهنجي سالن جي محنت آ. هڪ پيٽ اور موت نه هجي ته انسان ديسان پرديس ڪونه ٿو وڃي. رب جو قسم هي ظالم پيٽ نه هجي ها ته هن ساسي کي، هن بي زبان کي هن پاون جي مٿي نه بيهاري ها. يار پيٽ جو ڪير قدر ڪري هڪ مومن مسلمين يار جنهن جي دل ۾ خوف آ من ۾ خوف خدا آ چوندو غريب تنهنجي راند ليکي نه هي رب جي نالي اور رب جي سهڻي پياري نبي سائين هن نبي جنهن جو اسان ڪلمو ٿا پڙهون پاڪ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نالي يار مان تو ڏيان 150 يار تنهنجي ٻچن جي ماني آس هن سهڻي رب جي نالي. خدا جو قسم لکين جا گهاٽا اچي ويا، لکين بيماريون کائي ويون، لکين نقصان ٿي ويا. يار اسان پرديسي غريب، يار قدر واري جو قدر هوندو آ، عزت واري جي عزت هوندي آ. اوهان جي تاڙي لڳايو. يار منهنجو غريب جو ٽڪٽ نه آهي. رب جو قسم پنڌ ڪري آيو آس ڪري آيو آ. پنهنجي ٻچن جي ماني آس غريب جو سوال آ ڪنهن جي نالي جو هن رب جي نالي جو. اي ننڍڙا اڪشي ڪمار کڻ مٿي تي ڊبلو سڄي سنگت جو چڪر لڳا. جنهن کي رب جي ذات ڏنو اهو غريب جي ضرور مدد ڪندو اور غريب کي سڏي ڪري ڏيندو. هن ڀائو صاحب.